خالق کائنات ءِ دربار ءَ دعا انت کہ رب العالمین اے آیاتانی منا صحیح ترجمہ کنگ ءِ توفیق ءَ بدنت اور مارا و شمارا دین حق ءِ سرا، اسلام ءِ سرا عمل کنگ ءِ توفیق ءَ بدنت۔ خالق کائنات مارا و شمارا دین اسلام ءِ سرا زندہ بکنات اور مئے و شمئے خاتمہ بہ ایمان بکنات۔ عزیزان محترم، قرآن مجید ءِ چندے آیات کہ شمئے خدمت ءَ ما تلاوت کو، اللہ رب العزت اے آیاتانی توکا قیامت ءِ شدت اور ہما مردم کہ آ جہنمی انت، آہانی فریاد و زاری ءَ ذکر کنت کہ آ روچا انسانانی حالات چون بی، آ روچا انسان کجام حال ءِ توکا بی۔ تو رب العالمین انسان ءَ خبردار کنگا ایں کہ تئی دیما یک انچیں آؤکیں ہولناکیں یک بلاہیں روچے ہست اور یک ہمیشگی زندگی یے، چے زندگی ءَ چہ بعد پیداگیں کہ آ زندگی ختم بوؤکیں زندگی نہ اے۔ اللہ رب العزت ءَ دنیا ءِ اے مختصریں زندگی مارا شمارا ہمے واسطہ داتگ کہ ما وتی ہمیشگی زندگی ءِ واسطہ چیزے بکنیں۔ چنانچہ ہر انسان وتی مستقبل ءِ، وتی راحت ءِ، وتی آرامی ءِ واسطہ اے دنیا ءِ توکا فکرمندیں اور کوششانی توکا ایں۔ ہر انسانے وتی خوشحالی ءِ واسطہ، وتی آرامی ءِ واسطہ مختلف طریقیاں آ کوشش کنگا ایں کہ منا تکلیف مرسی اور من وتی زندگی توکا آرامی زندگی بگوازیناں اور من و منی چک و منی برات و قوم خوشحال اور وشحال ببیں۔ تو خالق کائنات فرمائنی کہ یک ہنچیں بلاہیں زندگی ہم شمئے دیما پیداگیں کہ آ زندگی ختم نہ بی۔ اے زندگی کہ من تو آئی واسطہ پوریں وتی محنتا صرف کنگا ایں، شپ و روچ محنت کنگا ایں کہ ما اے زندگی توکا شہمیں مکانان توکا ببیں، مارا زمین ببی، مارا دکان ببی، مئے تجارت دیما برو، مارا شریں سواری ببی، مئے لوگانی توکا پنکھا و ایئر کنڈیشن اور کولرے و ثلاجے انتظام ببی۔ گرماگ کہ کئیتیں تو ما گرماگ ءِ انتظام ءِ واسطہ، وتی آرامی ءِ واسطہ وتی لوگ ءِ توکا کولرے و ایئر کنڈیشنے اور پنکھا ءِ انتظام ءَ کنیں۔ اے انسان، اے دنیاوی گرماگ کہ منی تئی سرا پیداگیں، گرماگ ءِ روچ پیداگاں، انگت تک گرماگ نیتکگ و منی تئی زبان ءَ شکوت ہمے پیداگیں کہ سک گرم ایں اور من تو بدحالی محسوس کنگا ایں اور پریشان ایں کہ جون و جولائی باریں چون گوزاں کہ ہنو ابتدا چو گرم بوگا ایں۔ حالانکہ اے گرمی اشی انتظام ءَ تو کت کنے۔ تو پنکھائی چیرا نندے، اے سی بہا زورے، کولری بہا زورے، تو وتی انتظام ءَ کنے و گرماگ ءَ تو گوازینے اور اے گرماگ یک وقت مخصوصیں محدودیں وقتی اچ پدا ختم بی و پدا سردی کئے اور ہمے وڑا ہمے سردی ہم کہ ابتداء تو شکایت کنے کہ سک سرد بوگا ایں، فوراً تو گرمیں لباسے و گرمیں کمبلے و گرمیں وتی ہما ہیٹر ءِ انتظام ءَ کنے، لیکن یک ہنچیں روچے پیداگیں کہ آ روچ توکا انتظام ترا ہنو ہم کنگی ایں۔ آ روچے گرمی ءِ انتظام کہ چار روچے گرمی ءَ تو بہ بچے، چار روچے سردی ءَ چہ بہ بچے، آ انتظام ترا ہمے دنیا ءِ توکا کنگی ایں۔ اور رب العالمین ءَ ہمے زندگی مختصریں ترا داتا کہ اے مختصریں زندگی ءَ صرف ہمے دنیا ءِ وشحالی ءِ واسطہ صرف مکن، بلکہ اے زندگی تئی ختم بوکیں زندگی اے۔ اگر تو جھوپڑی ءِ توکا ئے ہم تئی روچ و حساب یک وڑا گوزگایاں، اگر تو یک بلاہیں ایئر کنڈیشن بنگلہ ءِ توکا نشتگے ہم تئی شپ روچ یک وڑا گوزگایاں۔ آ غریب وتی جھوپڑی ءِ توکا وتی پشک ءِ دامنا زوری وتارا گوات گیجی، آئی شپ روچ گوزگایاں، اور تو یک بلاہیں اعلیٰ ایئر کنڈیشنے چالو کتا، تئی شپ روچ ہم گوزگایاں۔ اے وشی ہم تئی ختم بی اور آ غریب ءِ تنگی ہم یبری ختم بی۔ لیکن شمئے دوئینانی دیما یک ہنچیں بلاہیں زندگی پیداگیں کہ آ زندگی ختم نہ بی۔ اگر تو وشحالی توکا بوتے ہمیشہ وشحال ئے، اگر تو بدحالی توکا بوتے ہمیشہ بدحال ئے۔ جناب محمد اکرم صلی اللہ علیہ وسلم فرمائیں، قیامت ءِ روچا یک ہنچیں مردمے کہ آئی اے دنیا ءِ توکا ہچ قسم ءِ تنگی نیتا، سرفراز بوتا، چہ بچپنا بگر تاں وتی آخری عمر ءِ توکا یک ذرے برابر ہم آئی ءَ تکلیفی نیتا۔ پبو اعلیٰ بلڈنگانی توکا، اعلیٰ محلاتانی توکا، اعلیٰ سواریانی توکا، اعلیٰ محفلانی توکا، اعلیٰ خوراکانی توکا، اعلیٰ عیش و عشرت زندگی ءِ توکا آئی وتی پوریں زندگی گوازینتا۔ رب العالمین قیامت ءِ روچا یک سکنٹے آئیا جہنم ءِ یک ادنا درجہ یا بارت و داخل کن، پدا کشیت اور آئیا جست کن کہ تو 70 سال زندگی، 80 سال زندگی، 90 سال زندگی دنیا ءِ توکا اعلیٰ عیش و عشرتان توکا گوازینتا، باریں تو ہچبر راحت دیتا نیتا۔ ہمے یک سکنٹ ءِ جہنم ءِ تکلیفیا آ وتی 70 و 80، 90 سال زندگی وشیا بحال کن۔ فرمانی ربا، من پورے زندگی ءَ تکلیفانی توکا بوتگاں، من یک منٹے ہم شریں زندگی نصیب منا نہ بوتا۔ پورے وتی زندگی ءَ بے حال کن۔ اور یک ہنچیں مردمے کہ رب العالمین ءَ دنیاوی زندگی آئی پمون تکلیفانی توکا گوستا، برے آئی ءَ ورگ رستگ و برے نہ رستا، برے آ لوگے توکا بوتگ و برے روچ سرا نشتا، برے آ وشحال بوتگ و برے بدحال بوتا۔ آئی ءَ ہچ قسمیں آرامی نیت دنیا ءِ توکا۔ برے شدی وابا وپتا، برے گوں ہشکیں نانیا زندگی گوازینتا، برے گوں نان و پیمازیا زندگی گوازینتا، یک جوڑے پچیا پورے آئی وتی زندگی گوازینتا۔ رب العالمین ہمے انسان کہ پورے دنیا ءِ زندگی پہ تنگ دستی حالت توکا گوازینتا، رب العالمین قیامتا جنتا اشیا یک منٹے توکا داخل کنت، پدے در کن اور جست کن، آیا زندگی دنیا ءِ توکا تو ہچبر تکلیفی و دکھ دیتا نیتا؟ فرمانی رب العالمین، ہما روچا کہ من پیداک بوتگاں تا روچ مروچیا پبو من وشحالی توکا بوتگاں۔ جنت ءِ یک منٹے وشیا آ وتی پوریں تنگدستیا بے حال کن، وتی پوریں تکلیفی دنیاوی زندگیا بے حال کن۔ منی واجہ محترم، آ روچ پیداگ انت۔ تو عزیزان محترم، رب العالمین ہما روچ ءِ ہولناکیا شمارا گوشگ گوں کہ آ روچ ءِ انتظام، آ روچ ءِ واسطہ تیاری، آ روچ ءِ فکرمند بوگ اور آ روچ ءِ حیالات شمارا ہمے دنیا ءِ توکا کنگی ایں کہ اگر ادا تو ہچ نہ کو تو اودا بغیر بربادی و فریاد و زاریا دگہ ہچ نیستیں۔ رب العالمین ادا من تو تکلیف بیں، من تو جیل ءِ توکا ببیں یا تنگ دستی ءِ توکا ببیں، آخرا من تو چے گوشیں؟ ضرور منی تئی تنگ دستی ءَ برے ختم بی۔ تا کدینا منی تکلیف توکایاں، موت کے منی تنگ دستی ءَ ختم کن۔ لیکن آ روچا اللہ تعالی فرمائنی، کلما نضجت جلودهم بدلناهم جلودا غیرها لیذوقوا العذاب۔ آ روچا جہنم ءِ آس ءِ توکا تئی پوست ختم بی، تئی پوریں اے پوست، اے جلد ختم بی۔ اللہ تعالی فرمانی، بدلناهم جلودا، دگہ پوستے من ترا بر کناں، غیرها، بغیر آیا ختم بوتا، لیذوقوا العذاب، تاکہ تو پبو ہمے عذاب توکا مبتلا ببے، ہمے عذاب ترا برسیتے۔ تو گوشے چلو، اے پوست بدل بی، دگہ پوستے کے، بلے آخرا من مرا ختم باں۔ رب العالمین فرمانی، موتا بیارے اور آ موتا شی دیما ذبح بکنے کہ زندگی توکا، تئی عمر توکا موت صرف یک برے ترا آتکا، نو موت ہم ترا نیے۔ آ موت تئی دیما یک گورانڈی شکلی آرگ کشگ بی کہ انسان نو موت ہم ترا نیے، تو ہمے جہنم آس توکا پبو سچگائے۔ رب العالمین فریاد و زاری ہما جہنمی کنگائے، اے اللہ، ما خوراک لوٹاں، ما شدیاں، رب العالمین منی پوست ختم بوگائیں، تکلیفانی توکایاں، منا کمو خوراک تو بدے۔ رب العالمین فرمانی، ان شجرة الزقوم طعام الاثیم کالمہل یغلی فی البطون۔ زقوم یک زہریں درچکے آئیا وارینگ بی کہ آ درچکے ورگا گوں آئی پوریں لاپ روت کلکٹگا لگن، آئی پوریں لاپ روت ختم با، آئی پوریں میدہ پشگا لگی، آئی پوریں میدہ جرجر کنگا لگی، لیکن اے تکلیف آئی ختم نہ بیتے۔ ہما ریم آئیا وارینگ بند، اے ہما انسانے کہ دنیا توکا کبابانی توکا ات۔ منی واجہ محترم، افسوزیں، من تو گندگائیں، اللہ نافرمانا اے دنیا توکا ہم خدا عذاب دیگائیں۔ مال و دولتی کمائیں تا، اعلیٰ بلڈنگی کمائیں تا، اعلیٰ سواریانی توکائیں، لیکن اے دنیا توکا ہم شوگر بیماریا گپتا، بلڈ پریشر بیماریا گپتا۔ ڈاکٹرا چہ تمامیں خوراکاں آلائیناں آئیا منع کتگ، خبردار فروٹ نہ ورے، خبردار گوشت نہ ورے، خبردار برنجا نہ ورے، تئی بلڈ پریشر زیادہ بی، تئی شوگر زیادہ بی۔ آ انسان ہمیں دنیا توکا ہم تکلیفیں، لیکن اللہ نافرمانیں، چہ اللہ مسجدا دوریں، اللہ ءِ عبادتا دوریں، دین ءِ خدمت کنگا دوریں، اے دنیا ءِ توکا ہم عذابیں۔ اور قیامت ءِ روچا رب العالمین فرمانی آئی خوراک چی بنت؟ شجرۃ الزقوم اور ہما جہنمیانی ریم اور خون اور آپ۔ واجہ محترم، قصہ نہ ایں، قرآن مجید تئی رب گوشگائیں۔ اور اے ہما کتابیں کہ لا ریب فیہ، آئی توکا شک و شبہ نے۔ اللہ تبارک و تعالی ترا فرمائنگائیں، یا ایھا الناس اتقوا ربکم، یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم۔ اے انسان، پورے انسان رب العالمین خطاب آئیں، کجام قبیلہ یا تعلق دارے، کجام منصب و عہدہ چے تعلق دارے، کجام ذات و نسبا چے تعلق دارے، کجام گروپ و پارٹیا تعلق دارے، قرآن فرمانا گوش بدار، وتی رب اعلانا گوش بدار، رب ترا توارائیں، یا ایھا الناس، اے انسان، اتقوا ربکم، بترسی وتی پروردگارا، بترسی وتی خالقا، بترسی وتی مالکا، بترس ہما ذاتا کہ ترے زندگی داتا، بترس ہما ذاتا کہ پدا تئی زندگیا پچگی، بترس ہما ذاتا کہ تو جوڑ نہ بوتگے ترے پیدا کتا، بترس ہما ذاتا کہ تو پدا راضی بے یا ناراض بے، وش بے یا ناوش بے، گاٹ و فوج دارے یا ندارے، آخرا ترا با قبرستانا وافینی۔ نہ تئی فوج کارا کھے، نہ تئی مال کارا کھے، نہ ترا دنیا مال و دولت گونے۔ اتقوا ربکم، بترس چما وتی ربا چی موتا چی پیسر، چی قیامت آئیگا چی پیسر، چی بیماریا چی پیسر، تنگ دستیا چی پیسر، اے کہ اللہ عذاب یہ تئی لوگا ختم بکاں، تئی مچو ڈگاراں ختم بکاں، اے کہ موت بیئے تئی زندگیا ختم بکاں، اے کہ بیماری وبال بیئے، برڈ فلو بیئے تئی بیماریا صحتا برباد بکاں۔ اللہ تبارک و تعالی فرمانی، اتقوا ربکم، بترسی وتی پروردگارا، ان زلزلۃ الساعۃ شیء عظیم۔ مرچی تو نافرمانے مجلس اجتماع توکا نشتگے، اسلام خلاف گوش دارگائے، اللہ ترا یاد آئیگا نہیں۔ مرچی تو گانا و محفل توکا نشتگے، رقص و سرود گوش دارگائے، رب تو بحال کتا، شراب بوتل تئی دستائیں۔ اللہ تبارک و تعالی فرمانی، اتقوا ربکم، بترسی وتی ربا، ان زلزلۃ الساعۃ، بے شک کہ قیامت جھٹکا، قیامت زلزلہ، شیء عظیم، ناقابل برداشتیں جھٹکے، ناقابل برداشتیں گرفتے۔ یوم ترونہا، آ روچا شما گندے، تذہل کل مرضعۃ عما ارضعت، آ قیامت جھٹکا بیئے، قیامت آواز بیئے۔ اللہ تبارک و تعالی فرمانی، شیر میچوکیں جنیں آدما شما گندے کہ وتی ہما شیر متگیں طفلا دور دنت اور آئیے پروایا نداری۔ ہنو مات اگر کجا اندازہ تکلیف توکا بہ بی، لیکن طفل گریوگائیں، فوراً پاد کے وتی طفلا وتی سینہ یا داری، آئیے گریوگا ختم کن، آئیا وتی تمامیں آرام ختم کن تو آئیے آرام واسطہ۔ لیکن آ روچے جھٹکا ہما جھٹکیں، رب العالمین فرمانی، ہما مات کہ آیا وتی طفل چون دوستیں، آ روچے جھٹکیا وتی طفلا وتی دستانی پریا گوں مان بری، آ چکے فکر و حیالا نبی۔ یوم ترونہا وتضع کل ذات حمل حملہا وتری الناس سکاریٰ وما هم بسکاریٰ ولکن عذاب اللہ شدید۔ شدید۔ خالق کائنات فرمانی، قیامت جھٹکا بیئے، قیامت زلزلہ بیئے، قیامت آواز بیئے، آ روچا تو گندے حاملیں جنیں آدم، لاپریاں جنیں آدمانی چک ضائع بوگایاں، چہ وقتا چہ پیسر آہانی چک ضائع بوگایاں۔ وتری الناس سکاریٰ، تمام انسانیت بے ہوشی حالت توکائیں، بدحالی حالت توکائیں، نہ وتی چکے پرواہ، نہ وتی مات ہوشائیں، نہ وتی گہارے ہوشائیں، نہ برات ہوشائیں، نہ پت ہوشائیں، نہ مال و ڈگارانی ہوشائیں۔ وتری الناس سکاریٰ، گندے تو مردماں کہ بے ہوشاں، وما هم بسکاریٰ۔ خالق کائنات فرمانی آہاں شراب نہ وارتا، آہاں ہیروین نہ وارتا، آہاں بنگ نہ وارتا کہ بے ہوشاں، ولکن عذاب اللہ شدید، لیکن مرچی اللہ ءِ عذابا گندگایاں، جہنم ءِ جھٹکیا گندگایاں، فریاد و زاریاں گندگایاں۔ رب وتی قہاری کرسی سرائیں، جہنم گرمبگائیں، جنت گلزار بنائیں تھا۔ نون تو بدحال ئے، نون تو پریشان ئے۔ فاما من اوتی کتابہ بیمینہ فسوف یحاسب حسابا یسیرا۔ مرچی نون تئی نامہ اعمال یا ترا راستیں دستا دیگ بی۔ اے اللہ ءِ نیکیں بندہ، اے وتی پوریں زندگیا اللہ ءِ رضا ءِ خاطر گوازینوک، بیا وتی نامہ اعمالاں راستیں دستا گوں دست بجاں۔ فسوف یحاسب حسابا یسیرا۔ آ روچا جلدی آئی حساب کنگ بی و آیا جنتا داخل کنگ بی۔